السلام عليكم شباب، نتمنى تكونوا كاملين بخير. المهم في اطار الدراسه عن بعد، الدرس ديال اليوم ان شاء الله غادي يكون خاص بلي زيكريتور دانفونتير، لو موديول نيميرو 9. موديول نيميرو 9, les écritures d'inventaire. Donc pour parler de ce module, on doit faire un petit rappel de ce qu'on a déjà travaillé, c'est-à-dire les concepts de base, le module concept de base, le module des opérations courantes. كما شفنا الموديول الاولاني كانوا فيه المبادئ الاساسيه ديال لا كونطابيليتي. عرفنا شنو هي لا كونطابيليتي، عرفنا لو بيلان، عرفنا لو سي بي سي، لو ديبي، لو كريدي، لي برينسيپ دو لا كونطابيليتي جينيرال دون مانيير سامبل. دزنا لي زوبيراسيون كورونت. لي زوبيراسيون كورونت هما لي زوبيراسيون اللي كديرهم المقاوله او كور دو ليكزارسيس، يعني من بدايه العام اللي كنعبروا عليه من 1 جونفي حتى لو 31/12 عام. دونك العام شنو هما هاد لي زوبيراسيون كورونت؟ شنو شفنا فيهم؟ شفنا فيها لا فاكتور. سي كوا لا فاكتور؟ شفنا كيفاش كنخدموها، شفنا لي ريدكسيون كوميرسيال، لي ريدكسيون فينونسيير، كيفاش كنكونطابيليزيوهم، شفنا لي زومبالاج، لي تيب دومبالاج، لا كونسيغناسيون دومبالاج، et aussi les effets de commerce ou un chapitre concernant les immobilisations. وهذا لو شابيتر كيما قلت لكم هو اللي غيكون المدخل الاساسي لي زيكريتور دانفونتير. المهم باش ما نطولش عليكم، لي زيكريتور دانفونتير علاش كيصلاح، دونك شنو كيعني، علاش كديروا المقاوله، واش هي مخيره ولا هي اجباريه بالنسبه ليها. دونك هادشي اللي غادي نعرفوا في هذا الفيديو ان شاء الله. دونك نبداو على بركه الله، يا بسم الله. دونك لي زيكريتور دانفونتير، قبل ما نبدا نعطيكم لو سيستيم كلاسيك، لو سيستيم دونجسترومون كونطابل. كيفاش كنا بدينا بلي بيس جوستيفيكاتيف. كيكونوا عندنا لي بيس جوستيفيكاتيف، après كنسجلوهم ce qu'on appelle le livre journal. من بعد on doit faire un report ou ça dans ce qu'on appelle le grand livre. اللي كنقلوا هذوك المعلومات في واحد لو ليفر qu'on l'appelle le grand livre، هو اللي كنعرفوه بلي كونت تيماتيك. et après كنهضروا على واحد الوثيقه ولا واحد الدوكيمون كنسميوه لا بالانس. من بعد لا بالانس قلنا اون ايطابلي لي زيتا دو سينتيز. دونك هادشي اللي شفنا في لو سيستيم كلاسيك في الموديول ديال لي كونسيبت دو باز. يعني داكور تري بيان. دونك بالنسبه للموديول ديال لي زيكريتور دانفونتير غادي ننطلقوا من هاد لا بالانس. دونك هاد لا بالانس شنو كتسمى بالانس افون انفونتير. تري بيان. بالانس افون انفونتير من خلال الاسم ديالها كيبان بان واحد لا بالونس دارت قبل ما نديرو لي طرافو دانفونتير. دونك شنو هما لي طرافو دانفونتير، شنو هما لي زيكريتور دانفونتير؟ خصني نعرف كاين دي انفونتير كي سون اكسترا كونطابل et des inventaires comptables. Les inventaires extra comptables شنو كيعني؟ هو لو ريسونسمون فيزيك دي بيان او سان دو لونتربريز. يعني غادي ندخلوا لهاد المقاوله هادي وغادي نحسبوا لي بيان ou bien لي tout ce qui constitue le patrimoine de l'entreprise. شحال عندك ديال لي ماشين، شحال عندك ديال لي بيرو، شحال عندك دونك اللي كيكونوا le patrimoine de l'entreprise. C'est bon؟ دونك هذا la première étape. هاد l'inventaire extra comptable normalement ما عندوش un enregistrement comptable. Il n'y a pas d'enregistrement comptable. Donc ندوزو المرحله الثانيه هما لي زيكريتور دانفونتير، هما اللي غادي نشوفوا واللي ça sera l'objet de ce module. Donc balance avant inventaire. من بعد كنديرو ce qu'on appelle كاين اللي كيسمي inventaire extra comptable. inventaire extra comptable هو اللي قلت لكم لو ريسونسمون، يعني كنحسبوا دون مانيير فيزيك سكونا. ابري كنديروا لي زيكريتور دانفونتير. انا كنهضروا على لانفونتير كونطابل. لي زيكريتور دانفونتير. لي زيكريتور دانفونتير شنو فيهم؟ غادي نشوفهم اون ديتاي هنا. غادي نهضروا على مثلا لي زامورتيسمون. لي زامورتيسمون ونهضروا على لي بروفيزيون
ونهضروا على la régularisation de produits et charges. Produits et charges. وغادي نهضروا على les écarts de conversion. Les écarts de conversion et l'état de rapprochement. Donc, les écritures d'inventaire, presque, donc, les chapitres qu'on va traiter ensemble. Les amortissements, provisions, régularisation de produits et charges, écart de conversion et état de rapprochement. من بعد هذه المرحلة دونك هذه اللي فيها لا كونتابيليزاسيون هذه المرحلة دونك اللي خاصة بهذا الموديول بشكل خاص ومن بعد كنديروا لا بالونس اش كنسميوها هاد لا بالونس بالونس après inventaire كنديروا après inventaire et après regroupement donc هذا المصطلح كنزيدو et après regroupement. Donc il a سولتكم الفرق ما بين la balance avant inventaire balance après inventaire هما les écritures d'inventaire. هنا قبل ما يداروا هاد les écritures d'inventaire هنا من بعد ما داروا les écritures d'inventaire. وزدت هنا regroupement. يعني شنو هي regrouper? Je vais regrouper les comptes dans les postes concernés. يعني الكونت هو اللي كيتكون من 4 ديال الارقام غادي نجمع هذوك لي كونت اللي تكونوا من 4 الارقام غنديرهم في لو بوست. البوست هو اللي فيه 3 ديال الارقام. علاش؟ لان لي زيتا دو سينتيز اللي هي المرحله الاخيره ليتابليسمون دو سكون ابل لي زيتا دو سينتيز. دونك هاد لي زيتا دو سينتيز كيتصاوبوا باش ماشي بلي كونت كيتصاوبوا يونيكمون بلي بوست. يعني غنصاوب شنو هما لي زيتا دو سينتيز؟ عندنا لو بيلون عندنا لو سي بي سي. هاد لو بيلون لو سي بي سي هما اللي ديجا عارفين وديجا خدمنا بهم. دونك ملي كنبغيو نخدموهم كنخدموهم بلي بوست ما كنخدموهمش بلي كونت. اوكي وكاينين دوطخ اللي حيت نورمالمون في لي زيتا دو سينتيز عندنا 5 عندنا 5 ايتا دو سينتيز بيلون سي بي سي اي لي زوطخ. فين كنلقاوهم؟ قلت لكم باش ما تبقاوش تلفوا على بلايصهم غتاخذ البلون كونطابل في الاخر ديالو غتلقى البيلون سي بي سي وغتلقى état de solde et gestion, tableau de financement et à la fin on trouve ce qu'on appelle l'éthique, état des informations complémentaires. C'est bon? Très bien. Donc voilà le schéma. Donc le schéma des travaux d'inventaire. Donc on va traiter tous ces éléments là. الحاجة أخرى اللي ما خصنيش ننساها هاد les écritures d'inventaire c'est obligatoire pour les entreprises selon la loi comptable bien sûr 988. Donc la loi comptable ou bien le droit fiscal il oblige les entreprises à tenir un livre d'inventaire وخصهم يديروا les écritures d'inventaire. C'est une obligation ماشي اختيارية. donc إلا ما دارهاش donc هناك عقوبات صارمة في هذا الباب. Quoi encore? Qu'est-ce que je peux ajouter? Donc je vais terminer là. Donc c'est une introduction. Donc si on veut résumer, donc l'introduction concernant les écritures d'inventaire. On commence par une balance avant inventaire. Il y a un inventaire extra-comptable, c'est-à-dire un recensement physique des biens patrimoniaux de l'entreprise. Les écritures d'inventaire. Je n'envoie des écritures d'inventaire, amortissement, provision, régulation, produits, charges, les écarts de conversion, état de rapprochement. كنصاوب من بعد منها واحد البالونس كتسمى après inventaire. من بعد ما درت l'inventaire درت واحد لا بالونس et après regroupement. كاين واحد الفرق خصني ما ننساش. بالونس avant inventaire كيكونوا فيها لي كونت من لا كلاس واحد كتكون من لا كلاس واحد حتى لا كلاس 7 كتكون من لا كلاس واحد حتى لا كلاس 7 فهاد لا بالونس. باغ كونط بالونس ابري انفونتير كتكون من لا كلاس واحد حتى لا كلاس 5. دونك فين مشاو الاخرين؟ دونك ابري regroupement غادي نشوفو lorsqu'on regroupe surtout on regroupe les produits les charges dans les postes concernés باش نصاوبو لو سي بي سي. هنا كيتصولداو كاع لي كونت
كيتصولداو لي كونت ou les poses ديالهم pour la détermination de résultats. Donc هنا غادي نشوفوا واحد شابيتر خاص uniquement les écritures de regroupement وبالتالي هاد لا بالونس après inventaire et après regroupement غيكون فيها غير من لا كلاس 1 حتى لا كلاس 5. وابري كنصاوبوا لي زيتا سانتيز بيلون سي بي سي ايتا دو سول جيستيون طابلو دو فينونسمون اي ليتيك. وبالتالي نكونوا انتهينا من l'introduction des écritures d'inventaire. Donc s'il y a des questions, n'hésitez pas de les poser aux commentaires. Merci beaucoup pour votre attention. شكرا للمشاهدة ونلتقي في فيديو قادم إن شاء الله. تبارك الله عليكم.